إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل وسلم على الذات محمد ولا واغفر لنا ما يكون وما قد كان. اللهم صل وسلم على الذات محمد ولا واغفر لنا ما يكون وما قد كان. اللهم صل وسلم على الذات محمد ولا واغفر لنا ما يكون وما قد كان. اللهم صل وسلم على الذات المحمد ولا واغفر لنا ما يكون وما قد كان. الحمد لله الذي أنار الوجود بطلعة خير البرية سيدنا محمد عليه الصلاة والسلام، قمر الهداية وكوكب العناية الربانية، مصباح الرحمة المرسلة وشمس دين الإسلام، من تولاه مولاه بالحفظ والحماية والرعاية السرمدية، وأعلى مقامه فوق كل مقام، وفضله على الأنبياء والمرسلين ذوي المراتب العلية، فكان للأولين مبدأ وللآخرين ختام، وشرف أمته صلى الله عليه وسلم على الأمم السابقة القبلية، فنالت به درجة القرب والسعادة والاحترام، وأنزل تشريفا في محكم الآيات القرآنية لقوله تعالى: كنتم خير أمة أخرجت للناس، كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. فما أعظم هذا الكلام. أحمده أن جعلنا من هذه الأمة المخصوصة بهذه المزية الفائزة بالوصول إلى دار السلام. النفس تبكي على الدنيا، النفس تبكي على الدنيا، وقد علمت أن السلامة فيها ترك ما فيها. لا دار، لا دار للمرء بعد الموت يسكنها إلا التي. التي كان قبل الموت بانيها. فإن بناها بخير طاب مسكنها، وإن بناها بشر خاب بانيها. أين الملوك؟ أين الملوك التي كانت مسلطنة حتى سقاها بكأس الموت ساقيها؟ أموالنا لذوي الميراث نجمعها، ودورنا لخراب الدهر نبنيها. الكون أضاء منك مكة الشريفة، هيا بنا نسعى لقرب الكعبة المحروسة، هيا بنا نسعى لقرب الكعبة المحروسة. طلعوا عرفات ونزلوا بلغوا مناهم، صلوا بينا يا عيني ضحوا ضحاياهم، صلوا بينا يا عيني ضحوا ضحاياهم، شربوا من زمزم كأسا أغياناهم، تركوا الذنوب جميعا رحلوا بلاهم، تركوا الذنوب جميعا رحلوا بلاهم، رحلوا بالليل. Tebe Muhammed. Ez bi heyran serê Tebe Muhammed. Beryeste bibînim şewq û eşqan te bi canê min kar dikir Muhammed. Dînê tu pê hatî cî musteqîm e. Dînê tu pê hatî cî musteqîm e. Ji eşqa te re canê min î seqîm e. Cemala te ji derdê min re hekîm e. Ez bi qurban cemala te Muhammed. Tu yê eşrefê xelkê va cîhanê, tu bû xatemê giya pêxemberanê. Qedra te pir bilind e Xwedê zanê, vê canê min fîdayê te Muhammed. Tu Mehmûd û Muhammed Mustafa ye, şefaeta te li derda şîfa ye. Vê biçara qulîkî pir xeta ye, bi destê me giya bigiriya Muhammed. Xwedê bi te re got lewlak û lewlak, Hebîbê min min çê nedikir eflak. Seba xatirê te Xweda nexlaqî pak, erd û ezman Xwedê çêkir Muhammed. Bi şev û roj em dikin feryad û zarî, xelas ke me daîf û şermesarî. Siba li derda Xwedayê barî, hawar dikim şefî'ê min Muhammed. Çiqa derman xakî paya te şayî, Xwedê kiriyê wesfa te padişayî. Siba li derda Xwedayê barî, hawar dikim Hebîbê min Muhammed. Çiqa dar û berane bi qelem bin, çiqa deryan bi me re kevin, çiqa îns û canane bi ketibin, nikan wesfa te yazmiş kir Muhammed. Salata me li ser giyan biya bê, xusûsen li ser te nûra kibriya bê, li ser al û eshabê wî giya bê, tu yê efdal lê wan giya Muhammed. Kan kaniyê Sîd Mustafa, Kanê Muhammed Mustafa, kanê şefî'ê pir wefa, kanê Muhammed Mustafa, kanê. Kanî gelo yarê şefîqan xwediyê qelbê reqîq Kanî Ebû Bekr Sidîq. Kanî Muhammed Mustafa Kanî Muhammed Mustafa. Kanî gelo kef û sehab kan me'dena sidq û sefab Kanî Umer ibn el-Xetab. Kanî Muhammed Mustafa Kanî Muhammed Mustafa. Kanî gelo behra Uman kan cami'ê cumle Quran Kanî Osman ibn Affan. Kanî Muhammed Mustafa Kanî Muhammed Mustafa. Kanî gelo şe'bul ebrar kan xwediyê şir Zülfiqar Kanî İmam Alî Kerar. Kanî Muhammed Mustafa Kanî Muhammed Mustafa. Kanî gelo şe'bul ebrar kan xwediyê şir Zülfiqar Kanî İmam Alî Kerar. Kanî Muhammed Mustafa Kanî Muhammed Mustafa. Piştî ku dinya bi wan nema eyb e ku em ser bûn xema najûn riya wan herdema cehda Muhammed Mustafa. Tebliğ kirin wan xas û am cîhad kirin sibh û di şam edl û îbadet dabûnan kanî Muhammed Mustafa kanî Muhammed Mustafa. Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne. Eşqa ketekî dilê me tu bi xêr hatî Medîne Eşqa teketî dilê me tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ser serê me tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ser çavê me tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne Xwedê te pêxember şandî tu bi xêr hatî Medîne Xwedê te rehmet jî şandî tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne Canê me ji te re fîdaye tu bi xêr hatî Medîne Canê me ji te re qurban e tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne Tu dermanê gî derdaye tu bi xêr hatî Medîne Tu melhema dilê me ye tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne Xwedê Quran daxist ser te tu bi xêr hatî Medîne Xwedê wehyê daxist ser te tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne Tu kilîta cennetê ye tu bi xêr hatî Medîne Tu şefî'ê ummetê ye tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî Medîne Tu serwerê enbiya ye tu bi xêr hatî Medîne Tu xatemul enbiya ye tu bi xêr hatî Medîne Tu bi xêr hatî ya Muhammed tu bi xêr hatî. Baş e Medîne. Te bi xêr hatî ya Muhammed, te bi xêr hatî Medîne, te bi xêr hatî ya Muhammed, te bi xêr hatî Medîne. على أعتابكم عبد ذليل. صلوا على الحبيب. على أعتابكم عبد ذليل كثير الشوق ناصر قليل يمد إليكم كف افتقار ودمع العين منهمل يسيل. كفاكم يا بني الزهراء فخرا إذا ما قيل جدكم الرسول. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. كفاكم يا بني الزهراء فخرا إذا ما قيل جدكم الرسول. أبوكم فارس هيجا علي وأمكم المطهرة البتول. أكون نزيلكم ويضام قلبي وحاشا أن يضام لكم نزيل. قضيت بحبكم أيام عمري فلا أسلو وإن بقي القليل، وأقرع باب عفوك بانكسار ويحكم بيننا الخلق الجميل. أني داخل على عتب على القبة الخضراء، أني داخل على عتب على القبة الخضراء، بالله نظرة يا سيدي كرم العلي والزهراء، بالله نظرة يا سيدي كرم العلي والزهراء. الله أني داخل على عتب على القبة الخضراء، أني داخل على عتب على القبة الخضراء، بالله نظرة يا سيدي كرم العلي والزهراء، بالله نظرة يا سيدي كرم العلي والزهراء. الله أني لمدح محمد وأبا بكر الصديق، أني لمدح محمد وأبا بكر الصديق، بالله نظرة يا سيدي ويا صاحب التحقيق، بالله نظرة يا سيدي يا صاحب التحقيق. الله أني لمدح محمد وعمر يا ابن الخطاب، أني لمدح محمد وعمر يا ابن الخطاب، بالله نظرة يا سيدي ويا ملهم للصواب، بالله نظرة يا سيدي يا ملهم للصواب. الله أني لمدح محمد وعثمان يا ابن عفان، أني لمدح محمد وعثمان يا ابن عفان، بالله نظرة يا سيدي يا جميع القرآن، بالله نظرة يا سيدي يا جميع القرآن. الله أني لمدح محمد وعلي يا قرة عيني، أني لمدح محمد وعلي يا قرة عيني، بالله نظرة يا سيدي يا وليد السبطين، بالله نظرة يا سيدي يا وليد السبطين. الله أني داخل على عتب وعلى القبة الخضراء، أني داخل على عتب وعلى القبة الخضراء، بالله نظرة يا سيدي كرم العلي والزهراء، بالله نظرة يا سيدي كرم العلي. Dinya dinya Tu zalim î. Dinya dinya Tu zalim î. Tu xayin î. Tu fanî. Te mal bi min şêrîn kirî. Ewlad bi min şêrîn kirî. Dinya dinya tu zalim î. Heywax heywax ene zebûn. Heywax heywax ene zebûn. Axiret qe bîram nebûn. Emrê min çûn min newayî. Dinya dinya tu zalim î. Qebra tarî benda me ye. Qebra tarî benda me ye. Gîrî şînol bi fayde ye. Mal û mewal ne ê me ye. Heywax heywax li halê me ye. Dinya dinya tu zalim î. Ez çûçik bîm, ez xweş bîm. Ez çûçik bîm, ez xweş bîm. Ez mezin bîm, cengirim bîm. Em çîn qebrê, ez poşman bîm. Dinya dinya tu zalim î. Çûn cîranol hevalê te. Çûn cîranol hevalê te. Zanibe tu kî jî rê la dilo mamê te ra nego. Hevrêya carek bi care tu wek bînka xasî were. Ciyê te cenel yuxsê were. La dilo mamê te ra nego. Navê Muhammed çiqa şêrîn e. Navê Muhammed çiqa şêrîn e. Bejna Mumeced çi nazenîn e, çi nazenîn e. Bejna Mumeced çi nazenîn e. Navê Muhammed, navê Muhammed çiqa şêrîn e. Navê Muhammed çiqa şêrîn e. Bejna Mumeced. محمد. بنر جمالا وبر كمالي. بنر جمالا وبر كمالي روكيبا چلا سمينة چلا سمينة روكيبا چلا سمينة نوب محمد. وكي وزاتي على صفاتي. وكي وزاتي علي صفاتي قكسنواتي روي زمينة روي زمينة قكسنواتي روي زمينة نوب محمد. شمس الضحى يا بدر الدجى يا شمس الضحى يا بدر الدجى يا نور الهدى يا طال مينا طال مينا نور الهدى يا طال مينا نبي محمد. تاج حياتي حيا بمماتي. تاج حياتي حيا بمماتي سروي صلاتي هر دم ورينا دائم ورينا سروي صلاتي هر دم ورينا نبي محمد. يا خير من دفنت في القاع أعظمه فطاب من طيبهن القاع والأكم. نفس الفداء لرود أنت ساكنه فيه العفاف وفيه الجود والكرم. جسد تمكن حب أحمد فيه تالله إن الأرض لا تبليه. طوبى لمن كان في طوبى لمن هو في المحبة صبه لم لا ومولاه الكريم يحبه. في القبر حاشا أن يضام محبه أو كيف تأكل التراب وحبه. صلى الله عليك يا سيدي يا رسول الله. أيها الإخوة، إلى كلمة يلقيها على مسامعنا الأستاذ علي الناصر، فليتفضل مشكورا. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. أفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، ومادح الحبيب مهما أطال فما أطرى. جزاكم الله خيرا شيخ خليل، حركتم قلوبنا وهيجتم مشاعرنا تجاه حبيبنا محمد صلى الله عليه وسلم. وكيف لا نحبه صلى الله عليه وسلم وبه هدانا الله من الضلالة إلى الهدى، وكيف لا نحبه صلى الله عليه وسلم والله عز وجل زكاه كله فقال وإنك لعلى خلق عظيم صلى الله عليه وسلم. في هذا المقام الكلمات تتزاحم، فنتكلم بداية ونترحم على فقيدة هذا المجلس أختنا ووالدتنا أم أحمد رحمها الله رحمة واسعة. إنها عزاؤنا في مصابنا بفقدها أنها كما قال سيدنا عمر مصابنا عند نزول المصيبة عزاؤنا عند نزول المصيبة أربعا. قال وما هي يا أمير المؤمنين؟ قال إذا نزلت المصيبة عزيت نفسي بأربعا، أما الأولى فأنها لم تكن في ديني، فكل مصيبة عدا الدين أمر فلما نأتي لنعزي مصاب بمصابه فقيد بمصابه فإننا نقول له يسلم الدين والإيمان، لأنه لا شيء أعلى ولا أغلى من الدين للإنسان، لأن الدين إذا سلم سلمت في الدنيا والآخرة. لذلك نحمد الله سبحانه وتعالى أن المصيبة لم تكن في الدين، وإنما كانت بفقد عزيز. وكلنا سالكون لهذا الطريق وكلنا من هذا الكأس شاربون. قال: أما الثانية، قال: عزائي عند نزول المصيبة أنها لم تكن أكبر من ذلك، لأن كل مصيبة لها حجم وكل حجم له أكبر من حجم، فلما نقول مصيبة، مصيبة الموت هي أعظم مصيبة، وفقد الأم بالتحديد يأتي بعد مصيبة الدين فيما أعلم، ليس أعظم من مصيبة من فقد الوالدة. لذلك قال الله عز وجل: وقضى ربك ألا تعبدوا إلا إياه، قال: وبالوالدين إحسانا. إذن جاءت بعد عبادة الله سبحانه وتعالى الإحسان للوالدين وبرهما. فهنيئا لمن مات والداه وهما راضيان عنه، فقد سجل لنفسه نقطة في باب التوفيق الذي يتوفى الله والديه وهما عنهما راض، فقد سجل لنفسه نقطة في باب التوفيق. فالذي يموت والداه وهما عنه غاضبان فقد أغلق على نفسه بابا عريضا من أبواب الجنة. الله نسأل أن يجعل والدينا راضين عنا يا رب العالمين. قال: وأما الثالثة فأن الله عز وجل قد ألهمني على الشكر عليها. كل مصيبة تنزل على الإنسان هي امتحان، محض امتحان وابتلاء من الله عز وجل. فالإنسان أمام هذه المصيبة أمام أحد خيارين لا ثالث لهما: إما أن يشكر الله ويكسب أجر هذه المصيبة، وإما أن يقول ضجرا: ماذا عساي فعلت؟ أين الله؟ لماذا اختارني أنا؟ لماذا؟ هذا الضجر وهذا الاعتراض على قدر الله هذا يذهب الأجر وينزل على صاحبه الوزر والخسران والعياذ بالله. فكل مصيبة تنزل هي بقدر الله وقضاء الله، والمؤمن علامة المؤمن هي الرضا بقسم الله سبحانه وتعالى. فحظك من الإيمان، حظك من الرضا، حظك من الإيمان. فينبغي أن نسلم لله سبحانه وتعالى فيما قدر وقضى، وأن نحتسب أجر مصيبتنا عند الله سبحانه وتعالى. إذن نتلقى المصاب بسعة صدر وحمد وشكر، ولا نجعل المصيبة مصيبتين. الأمر الآخر إخواننا الكرام، لطالما أن الموت كأس كلنا شاربوه، ينبغي أن نعد لهذا المقام سؤالا جوابا. فطالما أننا مقدمون على هذا المقام، فاليوم أختنا أم أحمد، والدتنا أم أحمد، وغدا لا ندري من. المهم المقبرة ستستوعبنا جميعا، والمقبرة لن ترد واردا إليها أبدا. كلنا قادمون إلى هذا المكان وكلنا مسؤولون، فلنعد لهذا الموقف جوابا. ما هو جواب هذه الأسئلة؟ نسمع الذي يلقن الميت يقول له: الآن يأتياك ملكان يجلسانك فيقعدانك فيسألانك من ربك. هذه الأسئلة كما يقال مسربة. طلاب امتحاناتنا لما تسرب لهم الأسئلة يفرحون كثيرا، لأنهم سيعدون لهذه الأسئلة جوابا، ويأخذ الجميع علامة تامة باعتبار أن الأسئلة سربت. هذه الأسئلة أسئلة الآخرة مسربة إخواننا الكرام. سيسأل، تفضل شيخنا الله يبارك فيك. فأسئلة الآخرة مسربة أيها الإخوة الكرام. سيسأل كل واحد فينا من ربك، فأعد لهذا السؤال جوابا. فيقول له الملقن: قل بقلب غير خائف ولا وجل، الله ربي، الله ربي. ما دينك؟ قل أيضا الإسلام ديني. وما قبلتك؟ الكعبة قبلتي. وما هو هديك؟ القرآن هدي. وما هي فريضتك؟ الصلاة والصيام والحج فريضتي. هذه الأسئلة ينبغي أن نعد لها جوابا بحزم وقوة إيمان دون تردد، لأنك إذا لم تجب عن هذه الأسئلة المسربة فقد خبت وخسرت خسارة ما بعدها خسارة. فما متاع الحياة الدنيا من الآخرة إلا قليل. فيا جهل ويا حماقة من يضيع إيش؟ نعيما دائما بجوار ربنا سبحانه وتعالى وصحبة رسولنا محمد صلى الله عليه وسلم في دنيا ما طابت لأحد. هذه الدنيا ما طابت لأحد. صف الدنيا معكر أيها الإخوة الكرام. والله. لو سئل يعني أغنى أغنياء الدنيا يوم الآخرة، قال يؤتى بأغنى أغنياء الدنيا فيغمس في النار غمسة واحدة، غمسة، فيقال له هل رأيت نعيما قط؟ يقول ما رأيت نعيما قط. أغنى أترف إنسان في الدنيا، مين اليوم في أغنى إنسان كل الناس تحسده؟ دخلوا بالملايين وعنده ما من السيارات والعقارات ما لا يعجز عن حصره. هذا الرجل إذا مات على الكفر يؤتى به يوم القيامة فيغمس في النار غمسة واحدة، فيسأل هل رأيت نعيما قط؟ يقول ما رأيت نعيما قط. إذن كل هذا العمر الذي عشته والنعيم الذي قضيته في الدنيا، بأول غمسة في النار ستقول ما رأيت نعيما قط. فعلى ما نضيع آخرة يعني خلود فيها في النار أو خلود في الجنة أو نعيم في الجنة. والله الأمر يستحق الوقوف أيها الإخوة الكرام، ولولا خشية الإطالة لأطلنا، ولكن المقام لا يتسع. نسأل الله تعالى أن يعلمنا ما ينفعنا وينفعنا بما علمنا، إنه على ذلك قدير وبالإجابة جدير. شكر الله لكم سمعكم، بارك الله بكم. الفاتحة. الله. لطيبة عرجن بين قبابها حبيبا، لطيبة عرج إن بين قبابها حبيبا، حبيبا لأدواء القلوب طبيب إذا لم تطب، إذا لم تطب في طيبة عند طيب به طابت الدنيا فأين تطيب؟ إذا لم تطب في طيبة عند طيب به طابت الدنيا فأين تطيب؟ صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. شربنا شرابا، شربنا شرابا طيبا عند طيب كذاك شراب الطيبين يطيب. شربنا وأهرقنا على الأرض قطرة وللأرض من كف الكرام نصيب. فيا ساكنين أكلاف طيبة فكلكم إلى القلب من أجل الحبيب حبيب. إذا لم يجب ربنا، إذا لم يجب في حيهم ربنا الدعاء ففي أي حي للدعاء يجيب. يا رب يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يمم نحو المدينة ترى الأنوار، يمم نحو المدينة ترى الأنوار، واخفض عينا نبينا طه المختار، واخفض حيما نبينا طه المختار، يمم نحو المدينة ترى الأنوار، يمم نحو المدينة ترى. تقبلني خادم أنا والحضار. عسى تقبلني خادم بين الحضار. يمم نحو المدينة ترى الأنوار. يمم نحو المدينة ترى الأنوار. واصدحي ما نبينا طه المختار. واصدحي ما نبينا طه المختار. فخر عالم لو غدم نبي محمد مصطفى. قوين زالبان هب دنيا دنيا فنايا بوفا. نما جنبي أولياء سيارة. نما جحاكم برو ملكو هم جشق يرى. اقتدر جرق دجي قنتي قرق تجي جغلني معرفة عبرتي. داردني دار محنات يا لانشيا بفرايا. جي دردو على تويا جي جورو جفايا. ريكو جانداك درو درج لبيشامايا. ام قشتك ترارن شارو امكن تنايا. اما ركب برشتنا پر بخوف بترسا. اي برابر قرك مرا بيجدال وركب برسا. مالو ملكي ودنياي تكون كريب جفا وبعذاب. قيج التراب دجمن بي بجواب وبحساب. اگر مالو ملكي ودنياي قشتك تبدو تبي. قر دولته سعادته قبل تجيب ربي. رزقه قسمته نسيبه تجي قرز دبي. بلكي شارقا جوي سبي بقسمته نسيبه تبي. بعمري خوي كنت مغرر مباي دربوز بي. وكل مشتاق تفاباري جوكي چتل عينو بي. مرنج مرا حاضر و نزيكا قندور. برو بشا پیش وقتا بون مدكي قبرو كور. دبي انسانو لسر عرض تدخارو بدخار. دزكي مدا تبخون كزو كرمو ميرو مار. انسانو تبدك بوب بابك بوب برا. دزكي مدا تبميني بأبولو بجرا. برا قدل بلكي دنيا تشتكي رندا بشابو. بوشي اونا بحسيابو نت تشتا بوشمابون. جمالو ملكي دنيا يسقن اصلا حزمكن. محبتا ومرداري ش قلبي خايب بوجكن. اگر ابا لفا دنيا ايش دسمرني خلاص مداد. حضرتي محمد الدنيا بما الى الابد. شست وسي سال دنيا ايش ما مدى تمام كر. ركودينو شريعتي لبرا نجمرا نظام كر. والله ما هذا الوجود إلا مشيرا للمعبود. والله ما هذا الوجود إلا مشيرا للمعبود. فقم ونادي يا ودود يا ظهيرا في كل شيء. ضع طرق الغيب فالدنيا في الكل يفنى والباقي حي. والله ما هذا الوجود إلا مشيرا للمعبود. والله ما هذا الوجود إلا مشيرا. ونادي يا ودود يا ظهيرا في كل شيء ضع طرق الغيب فالدنيا في الكل يفنى والباقي حي. يا ويح قلبي ما استهتم مما جنيت يد الشباب. يا ويح قلبي ما استهتم من ما جنى يد الشباب. يا خجلتي يوم الحساب إلى الكريم تجلى عليها فرحتي يوم الحساب إذا الكريم تجلى عليها طلق الغيب فالدنيا في الكل يفنى والباقي حي. بالله رقوا وارحموا حالي فإني مغرم. بالله رقوا وارحموا حالي فإني مغرم. تعطفوا تكرموا بنظرة يا أهل الحي الحي طرق الغيب فالدنيا في الكل يفنى والباقي حي. يا أهل بيت المصطفى رقوا فهجراني كفى. يا أهل بيت المصطفى رقوا فهجراني كفى. يا سادتي طال الجفا أورث القلب المغلقين مع طرق الغيب فالدنيا في الكل يفنى والباقي حي. صلي وسلم يا سلام على النبي ماحي الظلام. صلي وسلم يا سلام على النبي ماحي الظلام والآل والصحب الكرام ما حناه مشتاق لمي الميضع طرق الغيب فالدنيا في الكل يفنى والباقي حي. نسمات هواك لنا ورجو تحيا وتعيش بها الموج. نسمات هواك لنا رجو تحيا وتعيش بها الموج. ما الناس سوى قوم عرفوك وغيرهم أمج أمج. دخلوا فقراء إلى الدنيا وكما دخلوا منها خرجوا. دخلوا فقراء إلى الدنيا وكما دخلوا منها خرجوا. قوم فعلوا خيرا فعلوا وعلى درج العليا درجوا. نسمات هواك لنا رجو تحيا وتعيش بها الموج. ما الناس سوى قوم عرفوك وغيرهم أمج أمج. يا مدعيا لطريقهم بادر فطريقك منعرج. يا مدعيا لطريقهم بادر فطريقك منعرج. تغوى المولى وتنام الليل لعمرك ذا فعل سمج. نسمات هواك لنا رجو تحيا وتعيش بها الموج. ما الناس سوى قوم عرفوك وغيرهم أمج أمج. يا من بيدك أفلح السعداء هذه عظاتك للقلوب دواء. يا من بعثت إلى الخلائق رحمة أقسمت أنك رحمة وضياء. ومكارم الأخلاق. والآن إلى كلمة يلقيها على مسامعنا أستاذ عمتو رستم، فليتفضل مشكورا. لا تؤاخذنا أستاذ. يعني بعد كلام أخينا الشيخ علي يعني أجد الحرج. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اللهم لا تحرمنا أجرها ولا تفتنا بعدها، واغفر لنا ولها ولأمة سيدنا محمد أجمعين. أحبتي وإخواني الكرام، آل الفقيدة وأحباب آل الفقيدة ومن قدم ليطيب خاطر أهلي وذوي وأحباء الفقيدة المرحومة، جزاكم الله خيرا. لا أحب أن أطيل، لكن هذه الجمعات وهذه.